سونهراڻي، سونهراڻي! ڇا ٿيو سارنگ؟ خير ته آهي؟ ڏاڍو خوش پيو نظر اچين. سکام، منهنجو مطلب آهي سونهراڻي. ايڏي خوشي ملي اٿئي ڇا، جو پسند وارو نالو ئي وسري ويو اٿئي؟ ها، مون کي نوڪري ملي آهي. مون وٽ لفظ ئي ڪونهن، جو الله سائين جو شڪر ادا ڪيان. واهه واهه، يا رب، تنهنجا لک لک شڪرانا. اڄ بابا، امان ۽ ميها حيات هجن ها ته ڪيترو نه خوش ٿين ها. ها سارنگ، انهن ويچارن جون ته آسون اميدون اڌوريون رهجي ويون. اهي ڳالهيون سوچينداسين ته اسان تي اداسي ڇائجي ويندي، جڏهن ته اها مهل مرڪڻ ۽ خوش رهڻ جي آهي. اهو ته ٺيڪ آهي، پر نڀاڳي مجيري کي نه خبر پوي. اهو ڇا ڪندو؟ هن کي اها ڳالهه ٿوري وڻندي ته ڪو غريب آفيسر ٿيو. منهنجي ماستري وارو آرڊر به ڪينسل ڪرائي ڇڏيائين. اها ڳالهه ٻي هئي. مون کي اها نوڪري ڪميشن جي ٿرو ملي آهي. اها ڳالهه مجيري جي وس کان پري آهي. ڏاڍو سٺو ٿيو سارنگ، ڏاڍو سٺو. ڀورو ۽ ماسي اها ڳالهه ٻڌي ڪيڏو نه خوش ٿيندا. ها ضرور، ڇو نه. پوء هل ته هلون، اها خوشخبري انهن کي ٻڌائي اچون. هينئر نه، آرام سان هلنداسين. ماني واني کائي وٺ، ٺيڪ آ؟ ٺيڪ آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.